بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، وحسدي أفراد دروستي نسعتي كتاب كيني الإيضاح في علم التصريف، وحين صار شغني إن كتابه ككوبية هي مقدمة هي الشنباب. halkan waxaynu ka bilaabaynaa marka baabkii koobaad oo ciwaankiisu uu yahay baab الفعل المجرد وأوزانه. wuxuu baab u yahay ficilka mujaradka ah. ficil mujarad maxaa la yiraahdaa kitaabkeennu ku sheegi doona. ficilka mujaradka ah wasanadiisa iyo kafadihiisa labadaas qaybood ayuu ka kooban yahay baabku. ficilkii mujaradka oon baranno iyo wasanadiisii oon baranno. baab waxaa la yidhaahdaa asal ahaan albaabka guryaha laga soo galo iyo meelaha lagu hoydo ama la galo, kadibna istilaac ahaan baa waxaa loo isticmaalay macluumaadka iyo cilmiga markii la qeyba qeybeeyey kitaab kasta iyo qeyb kasta qeybta u gaarka ayaa baab loo bixiyey. baab الفعل المجرد وأوزانه oo kale. يقول المؤلف رحمه الله تعالى: يحتوي هذا الباب ما يلي على ما يلي. باب كان السجع أو حوك كوبية هي ما هو كوبية واحد صوص صعدة. كو أبنية المجرد الثلاثي ومضارعه. مجرد ك ثلاثي جاءه هي مضارع عيسى. المجرد الرباعي ومضارعه. مجرد ك أفرت حبك كوبا هي مضارع عيسى. تقسيم الفعل إلى صحيح ومعتل. فعل كالله قيبيو فعل فيو هي فعل جرن أو معتل إلى هذا. إسناد الأفعال إلى ضمائر الرفع البارزة. أفعاش الله تيريو ضمائر تلو يقانو ضمائر الرفع مقعويا لذا yaalla boos magac godan booskiisa yaalla. magac yaalladaasoo iyagaa laba qaybood ee kuwa muuqda ah, kuwa qarsoon lama rabo, kuwa muuqda ee la arkayo. afartaas ayuu ka kooban yahay baabkan isaga. waxaa laga yaabaa hadda duubduubkaas inaadan ku fahmin, laakiin mid walba markii meeshiisa loogu tago oo sidiisa loo faahfaahiyo ayaad fahmi doontaa insha allah. waxba hadda isku lugoyn mayno ama waqti ku isaga lumin mayno in aynu wax hadhow aynu dib ka soo celin doono hadda aynu faahfaahino. awalan waaba kan kii koobaad. abniyat lmujaradi athulaathiyi wamudaaricu. mujaradka thulaathiga ah iyo mudaariciisa. مجرد هرتا أبنية وجمع بناء ودسميال وانا جمع تكسير. أبنية دسميال وي مجرد دو حالة إلى هذا مد قاون أو كقاون زيادة. فعل كايا وحوقي بسما مجرد إيه مزيد مرر بضن بقى فعل كالقيبية مركم دوا بصومرني. oo markii la eego xilliga uu dhacay waxaa loo qaybiyaa maadi iyo mudaaric iyo amar. marka la eego qaab dhismeedkiisa iyo inta xaraf ee uu ka kooban yahay, in uu asal yahay iyo inuu mujarad yahay, markii dhankaa la eegana ficilka waxaa loo qaybiyaa mujarad iyo masiid baa loo qaybiyaa. مجرد كي مركا ثلاثي نوو نقضى
رباعي نوون نقضى أي فعل صد حرف كوبن نوون نقضى فعل صد حرف كوبن نوون نقضى مجرد وحلقة وضى وحو كدر لا يهي زيادة أو حرف زيادة أكو مجره مجرد كي مركز ثلاثي الرباعي هضوءها رباعي قدب إنو قد ثلاثي كي مجرد كيسة هي مضارع عادي أما مضارع عيسي هي الاسميال كيسي أو زان تيسي أيو أيين أهر مرنا إنا أيا أهر ريا باب كان إساقا كو ما الفعل الماضي مرك إنت هداد فهنتي فعل كماضي قام حاله إلى هذا معايا يعني واحد مجرد كأي مزيد كان إيا سيدا لوقا قيمين أيوا فعل كماضي قا مرك فعل كماضي أيو يدنا وحكاسين أيا تسالي ربكاسين أيا فعل كماضي محاله إلى هذا هو كل فعل يدل على حدث في زمن مضى وانقطع قبل زمن التكلم مثل كتب هو كل فعل فعل كل جيبة ليلة هذا فعل فعل كستا ويدل كتوسيني على حدث فل أما دعضو فالكاسو في زمن دعي زمن كاسو مضى تغي وانقطع قوأينا دعضا كستا أو وقت كتوسيسة وقت كاسو وقت التغي هدنانا فالكي مد استمرار كتوسيني ميه واقوأي واقوأيو halkaas uu ku ekaaday wuxuuna go'ay qabla zaman at-takallum markan hadalka la hadlayo kor ama sikin kor ha noqoto ama daqiiqad kor ha noqoto ama saacad kor ha noqoto ama maalmo ama sanado wahalu majra tusalana wuxuu kaaga dhigay kataba uu dhigaydaas haddu farta ka gooyayna waa noqon karta shalay buu dhigayna waa noqon kartaa isbuuc ka hor bil ka hor sanad ka hor waxaa kada almuhim xilliga la hadlayo ka hor inuu dhigaalku dhacay baa laga wadaa marka dhigaal oo xadad aana uu ku tusiyey xilli tagay oo go'ayna uu ku tusiyey kaasaa ficil maadi la yidhaahda wayanqasimu almaadi ficilka maadi wuxuu u qaybsamayaa binnadari ilaa tarkiibihi قابك ويسو سارن يهي يقاب بسميت كي سمر كي لأيغو إلى مجرد إيا ومزيد بوقي بسميا مد زيادة كدر لا وان زيادة لهين إيا مد زيادة وطلب داس وقي بسما وقدم المجرد مجرد كي بال هرمريي وزيادة دي لغسو هرمريي لأنه أصل المزيد كان لزيادية ما ديغا أما مجرد كأي أصلوه ما المجرد مجرد محل إلى هذا هو ما كان جميع حروفه أصلية مجرد محل إلى هذا ما فعل بال إلى هذا كان هذا جميع حروفه حروف تيسا لما انطاد أصلية من أصل أو سنكتر وحزيادة أي سنكتر ولا تسقط من دعي حروف تيسو في التصاريف اسم بدلك او فعل كونه اسم بدل او فعل كينه او بصدح قيبوت يصدح مرحله او قيب سمو سيدو كلنا مشتقات اي تيران فربدا مشتقات كا اسغا اما فعل كا مراحش يصدح ذاه ومرو وحال الى هذا تصاريف بل اذا قد قدون اسم بدل كفعل ككل دعية حروف الزيادة ده هي ما دعضه أما ماشى كما مغناطه ما هر دمرنا إلا لعلة صرفية إن أي علة صرفية تعليل أما الداوين أوبريشن أي قواعد كفعل كقواعد كتصريف كأولية هي درتيد إن لو قوية موغية إسكما قوه إلا لعلة صرفية حوغي إسكو دلتاك بيوبا هانتهاي تسالة إنو كبحنو تسالة إنو كفهمينا إن شاء الله مثلا
كلمة قل واتقنا إن فعل أمرت ده كلمة قل لو حرف بيكا كوبان تهاي قاف يلام وحاكم قن ميش حرف أصله ألف أه وأصل كوحوها قال الأصل الأصيلنا ووبوها وقولا أيوها قولا إساقوا أه على وزن فعلا أي علة صرفية أي كل عضيو وحال يري إذا تحرك حرف العلة وانفتح ما قبله قلبت العلة ألفا هدو حرف علة حركوبه ووغا قولا حرف كهر ريانا وكر ديجين يهي وقاف كقولا حرف عله وحلو بدلا ألف حرف عله نوى ألفتا إيو وو دي يأذا ألف كان والو داوية والو إعلالية وداودي أما وو حلو بدلي حرف عله مركة ألف بلو بدلا محو نقضي مركز قال ونقضي حرف كي علة بستي هاي تعبان كبا هاي ماشي يا اللي إساق اللي في الدي سي وألف تن أه ألف تن ماشي تالا وود اللي قصو بد القاتي مركي أمركي لأمري ألف تي اللي صد يدي ويقو إيسا أو قل بين قن إيسا مركا ألف تاس ماشي كقاضي أما ووداس ألف لو بدلي كدبنا ألف تين اللي سيقو يي ماشا إني كم مقانتها أما أي كد عضي ماها وحيقول عضي أما ماشا يوغم مقانتها ولعلة صرفية قواعد هي حيرر وصرف قولي هاي باكدر يرسطي كدبنا السداس والنقضي حكمهان ويؤتشو غانو والأقية مركا إلا لعلة صرفية تاسو كوضا حرف كأصل كأمر دعو أو حيابا لو قرتو سانو تجدونو إنو سندعين وي إلا لعلة صرفية مثال كهذا أن بحني أيو كوضا ويعرف وحالو قرتا بأنه يعني مجرد كي وحالو قرتا بأنه لو حذف حرف من حروفه الأصلية حرف كم إذا حروف تيسا أصلق أهدين لقويو أما لحتفو لعدم معنى معنيه ما ماشا كبحية إن كان هدو يهي وي ثلاثيا متصد حرف كوبا وثلاثي لو آني أو أمس لتغير معنى معنيه سأيا دور سوميا إن كان رباعيا هدو يهي فعل رباعي أه وآفر حرف كوبن فعل كادو ثلاثي هاي وحروف تيسي أصل كأهيد ميت كم إذا لقويو معنه واللواية معنه كتقى أني فعل كان ماشو كبحيا معنى الآن بصوب بحيس فكلمة كتب وكلمة ثلاثية صد حرف كوبن تهي سوماها كاف يتا يبا إذا أسقطنا هذي نريدنا منها حق إذا حرفا حرف هذا نكردنا أو حرف كجينو فتصير وحي أهانا يسا كتا أو كبا أو تبا بحيث ينعدم معنى معنيه أي كلمة كتوسين يسي ماشو كبا حياها إن وحلا دقيقة وكلمة دحرجة دحرجة أوو الأنجليي معنى هذا أما ميل صاروك صوتوري كلمة دحرجة إذا أسقطنا كلمة دحرجة إذا أسقطنا هدين ردنو منها يد حق إذا حرفا هدان كردنو فتصير معنيه وحوهانا يا دحرة بمعنى طرد أو إريوي أو حرج بمعنى أثم ودا بابي أو درج بمعنى انقرض ودا ماضي بحيث يتغير معناه معنيه بمركز إسبدلية
marka intaas waxaanu ka qaadanaynaa qaacidada ah ficilka thulaathiga ah ee mujarradka ah waxaa lagu gartaa xuruuftiisa asalka ah xuruuftiisa ay asal wada tahay buu ku yiri moogtahay xuruuftan inay asal tahay waxaad ku garanaysaa haddii xaraf ka mida la gooyo goyntaana aysan ahayn cilla sarfiya macnihii meesha wuu ka baxayaa katabuu kugu mithaaliyey hadduu rubaaci yahayna macnihii baa isbedelaya daxrajuu kugu mithaaliyey وللماضي بو أسقنا ذي المجرد ماضي مجرد كأها الثلاثي صدح ذكا كوبنا ثلاثة أوزان صدح وزن وزن وحال إلى ذا كفد أما وشيء وحلقو ميزامو أيا لا إلى ذا مثلا سو كيلو ينكلب كيلو صدح كيلو أفر كيلو شن كيلو لح كيلو تدوى كيلو سو مدولبا ميزان ملها دكحان أهو in culayska waxa lagu beegayo ama lagu miisaamayo culayskoodo kala leh marka qaalabyo iyo miisaano waxa loo sameeyay uu leeyahay saddex ah waxayna kala yihiin facula bidami lcayni caynta oo la gudo facu la yidhaahdo facula facila bikasri lcayni caynta la hoos dhigo facila la yidhaahdo wa facala bifatxi lcayni oo caynta la fatxiyo oo facalo la yidhaahdo wasayaatii wayna iman doontaa mufasalatan iyadoo ah mid la kala dhigdhigay kow mujaradka maadiga ah waa saddex baynu nidhi saddex wasan buu leeyahy awsaantii baynu hadda galnay ilan wuxuu ku yidhi baabku wuxuu ka kooban yahay alficlu lmujarad iyo wa awsaanihi buu ku yidhi soomaa awsaantii baynu galnay ficilka mujaradka ah waa laba qaybood waa thulaathi iyo rubaaci saddexle iyo afarre saddexle saddex wasan buu leeyahay facula facila facala ficil kasta oo markaa tirisa saddex xaraf ka kooban asalkiisu saddex xaraf ka kooban yahay haddii uu facula noqon waayo waxaad fiirin inuu facilo yahay hadduu noqon waayana waxaad fiirin inuu facalo yahay haddaad intaa ka weydo sarfiga waa taqaanaa waxaad odhanaysaa waxani ma jiro wax jira maaha qaacidadaasi marka qabso faacula faacila faacala wahaakada fa-da kor dhigan waa isaga mid laamka dambana naxwadaa ku shaqo lehe iyadana waxba isku mashquulin meesha marka lagu kala garanayo amay ku kala duwan yihiin waa caynka caynka facula wuu godan yahay caynka facilana wuu hoos dhigan yahay caynka facalana wuu kor dhigan yahay facala in wax lagu miithaaliyo suraabtu waa xeer iyagu ay samaysteen oo markii wax la miithaalinayo fa iyo cayn iyo laam bay isticmaalaan sababta ay u isticmaalaanna dhowr arrimood baa loo sheegayoo mid waxaa la yidhi makhaarij alxuruuf ayaa waxay u kala baxdaa qaybay kala leedahay marka qaybihii ay ka kala bixi jireen sida jawfka iyo xalqiga iyo iisheeg bishimaha iyo carabka ayaa loo qaybiyey waa la yidhi waxaa kaloo la yidhi maya sidaa ma ahee waxaa weeye ficilkan facala wuxuu ku tusinayaa ilaan ficil baa laga hadlayaa fal buu ku tusinayaa marka ficil kasta macnihiisu waa fal un akhada waa fal wuu qaaday akala wuu cunay wixii waa fal un khalaqa wuu abuuray waa fal nadara wuu fiiriyey wixii waa fal marka macnihiisaa caam ahna waa la yidhi labadaas arrimood labadaba waa sabab baa looga dhigaa laakiin suraabtu way ku heshiiyeen awalba saddex xaraf unbay qaadan lahayn marka saddexdan xaraf ayay ku heshiiyeen marka markay facalo leeyihiin facilo leeyihiin faculo ay leeyihiin waa miisaankii ay wax ku miisaamayeen mid walbana qaybo kale
ayaa iyaga la tiro ah oo saddex ka kooban, meesha ay ka xarakaysan yihiinna ka xarakaysan. Inta haddaynu uga baxno awsaanta ficilka mujaradka ah oo aynu nidhi waa saddex, waxaynu u gudbaynaa marka inaynu mid walba iyada lafdeeda faahfaahinno. Wuxuu yidhi muallifku, maa kaana calaa wasni facula bidami alcayn, wixii wasanka facula kay ku yimaada ama ahaada. Wayajiu wuu iman mudaaricuhu mudaaricisana calaa wasni yafcul buu ku iman bidami iyadana caynta la gado, qiyaasan xaal ay tahay qiyaas. Wayusamaa waxaana lagu magacaabaa baabu karuma yakrumu, baabu karuma yakrumu. Mujaradkii thulaathiga ahaa ee facula ahaa ee caynta maadigu uu godnaa mudaariciisa, isna caynta waad godi oo waxaad odhani yafculu, faculuu kuwaa soomaa yafculu baad odhanaysa. Waa meeshu ibnu maalik uu ka lahaa fadama min facula lzam fi lmudaarici min facula, fadama min facula lzam, damadii facula caynta saarnayd mudaaricana u laazim oo yafculu dheh, waana qiyaas. Waxaana uu muallifku u bixiyey baabu karuma yakrumu. Karuma waa facula, karuma waa shaygii la miisaamayey, faculana waa miisaankii lagu miisaamayey. Marka karuma iyo facula way isleeyihiin, wasankii iyo mawsuunkii waa isku mid. Xaggay isaga mid yihiin? Xagga xuruufta waa isaga mid, oo faculana waa saddex xaraf, karumana waa saddex xaraf. Xagga xarakadana waa isaga midoo xarafka hore waa kordhig ama fatxo, ka labaadna waa caynka oo godan, ka saddexaadna waa fatxadii mar walba maadiga aakhirkiisa ee laga rabay wey. Marka wasankii iyo mawsuunkii way isleeyihiin. Yakrumuna waa yafculu iyadana, yakrumu waa wixii la miisaamayey, yafculuna waa miisaankii iyadana. Wasankii iyo mawsuunka isu fiiri, waa inay isku meel ay ka xarakaysan yihiin, isku xuruufna ay yihiin. Laaxid, yafculu fadiiyo caynkii aada maadiga taqaanay ya baa kusoo biirtay. Yadaa waa yaulmudaaraca, waxbaa ku mashquulin, mudaaricayna ugu tegi doonaa. Yakrumuna yadii mudaaricada ahayd, xarfulmudaaricada ahayd, iyadana way kusoo korodhay. Wabitaali takrumu iyo akrumu iyo nakrumu iyo xuruufulmudaaracadii oo dhan iyaguna waa isku mid wey. Alamhila, tusaalooyin buu muallifku ku siiyey oo wuxuu ku yidhi jadwal buu sameeyey. Jadwalka deydigun baa soo fiirsanaya insha allah, ama haddaad doontaan kuwo kale samaysanaya. Jadwalka wuxuu ku yidhi qaybtan bidix, almaadi almujarad oo facula ah oo cayntu ay godan tahay, mudaaricadii oo yafculu ah oo iyaduna cayntu ay godan tahay. Wuxuu ku siiyey karuma, mudaaricadii waa yakrumu, xasuna, mudaaricadii waa yaxsunu, sahula, mudaaricadii waa yashulu, sacuba, mudaaricadii waa yascubu, xamuqa, mudaaricadii waa yaxmuqu, dacufa, mudaaricadii waa yadcufu, taala, mudaaricadii waa yatuulu. Taala iyo yatuulu way ka duwan yihiin walaalahood ama amsilada kale aan mithaalinay. Sheekhuna ama muallifkuna wuu noo mulaaxadeeyey arintaas iyada ah, wuxuuna yidhi mulaaxada fiiro gaara, taala waa facula, ilaan faculaynu ku jirnee. Taala iyo facula wasankii iyo mawsuunkii isma laha, ikhtalafa alwaznu walmawsuun. Asluhu tawula buu ahaa, tawula markii la yidhaahdo facula la wasan noqonaya. Tayib, hadduu sidaa ahaa maxaa dhacay marka? Faqulibat alcillatu waa wowde, xarfu cillihii baa la gadiyey, alifan baa loo bedelay. Maxaa loogu bedelay? Litaxarukihaa xarakowga xarakowga ay xarakowday,
إيه وانفتاح ما قبلها وحا إيه ذا كهو الرئي إنو كردق ميدرا ديد باسيدا الله يالي قاعدة صرفية أيا لغا دونية إنا تكحف دي سكونة براتو قاعدة داسو أورانيسا إذا تحرك حرف العلة وانفتح ما قبله قلبت العلة ألفا هنكو عليو إذا تحرك حرف العلة وانفتح ما قبله قلبت العلة ألفا ومعنى هذو يهي مركا حرف علة حركة قات حرف علة وحين نرواه ووضع يأذى هذي حركة وبان أو حركة قات وانفتح ما قبله حرف كهر ريانا وكرد جيه قلبت العلة حرف عله وحلو بدلا ألفا بلو بدلا مركة طولة سوقاضو طولة هرت حرف علة ما كتشرا مسكو ما تشرو جوابتو وحاوي وكتشرا وو أي عين تفردد عين ت وحرف كدحة واي هاي حرف علة هدو يهاي حركة مقاطي مثل مقاطنين طا و لا الليلة هو حركة سين حركة دا اسمه ما ها إني جذو تهاي إني هصدق تهاي إني كردق تهاي مه ما صدح هذا فعل فعل إيه فعل إيه فعل واسكومت مربع هدو حركوه واسكو حكم طيب هدو حركوه وانفتح ما قبله هنا كفير حرف ككهر ريا مكرد جيه نعم ثلاثي يردن بابا كرد جن أو طاء ولوي طاء دوا كرد جنت حرف عليه ووضها مرك ألف وبدل واحد كو أضوا كو رقمية قلبت العلة ألفا حرف عليه ووضها ألف وبدل مرك محاضرا طال بعضرا ليس مرك فمد مد كليه هاي طال أسله طول فقلبت العلة ألفا لتحركها وانفتاح ما قبلها وانفتاح ما قبلها ومد أكليها هوي يطول مضارعين ويمو يطول وحنسكو أغين فعل إن يفعل النقط مرك يطول يفعل اختلف الوزن والموزون ميزانك يوحي لميزان يسم لها اسم بيك تومان أصله يطول بوها على وزن يفعل مركز وزن كأي موزون وإسيالنا يطول سقوكوا أو حرف المضارع هو يأدانا وكرد جنيهاي فأدي فعل كأطاء أهنا وحرف أوه ريان فأو الفعل ليد هذا والريبين هاي عينتي فعل كأوو أهنا أي قدنتاي لامتي فعلك أو لام أهنا أي إيادنا كدنتهاي اللي هو مضارع مضارع عمرها دوس الناصب يجازم وسنقل وإن لو قده إيضا أي سيدة تهاي يطولو مركاسي وزنك يموزونك إسلي إلا صرفية أي كرد عذي مركا أو أرانيسا أو مركا كينتاي ده فنقلت ضمة الواوي قدوي وودة سارنابا وحالور راي إلى ما قبلها حرف كأيضا كهر ريا أو طاضة سبب محل غر ريا بعد سؤالك كيني كرتا محل غر ريا لتحركها معتلة وود حركة سارا يد أو حرف إلا حرف إلا وحرف يعني تقدرا أو حركة أن حملي كرين أما حركة أن حق لهين أنت أو حرف صحيح أو جانب كيساء مقرد دين عيساء وحركة لأية لتحركها معتلة بعد مضى الله ري حركة أي حركة وديد حرف علة وسبقها حرف ساكن صحيح حرف ساكن أو صحيح هنا وكهر ريا محين نقطة مركة وتكتشي دي ساون يطول بأسوما كذوقي وودة سارنا طاقة جي أوتوماتيك مركة ماشي وودي ويربنانيسا وتكتشي دي ساون مركة يطول مركة يطول مركا ليدahay waana dogaata asalku inuu aha yaa tuulu
على وزن يفعل هذيك لو حلو أرنيا يطول يفعل وزن كي يموزون كي اسمه وأنا ترى هذا مرك اللي انصرف في هذا واد براته وإسليهين وأصل كذا ووحوها يطول كذب علة صرفية أي كل عضي هذي اللي هو يديه اللي ويراد علة كل عضي صرفية ذا محيط هاي وحال هذا هاي حرف علة حركة ما قارن كره أنت ودين عيسي هاي ساكن صحيحة شاشة الله هذا هاي قاعدة سنة يدنا إن شاء الله براء يفعلوا هل كاسي إنه أقب حينا مرك أنت إن أقب حينا وحا نحن شيء إنه يفعلوا معاني ذا معاني بيليهين معاني ذا سنة إن شاء الله مرك لا يكتب كلا إنه هدي إلهي لا كفها فاهم دوننا محايا لي معاني ذو مهم معاني الأفعال آت إي آت أي مهم أتهاي قاعدة ذن إيو جرامات كالكن ووحيابها عرب كهاجاتي لكن حق فهم كأيو إن وحي سدب الله روحه معاني ذا إن لقرتوه على كل حال الأفعال اللي قرد يسو صرت فعل لي له وحال لو يقان أفعال السجايا طبيعة وحسك الطبيعية دي بقول نقطة سالياشي كرومة هو ناقصنا هذه حسنة هو ناقصنا هذه سهلة هو سهلنا هذه صعوبة هو أتكاذي وحدك يعني دي بدن بون نقضي حموقة دقن بون نقضي ضعوفة هو ضعيفة طالة هو دير هذه قصورة هو قابتي وهكذا وأفعال كل جود طبيعة على الطبع كتصيصة وحدة يعني سود الريمة وواح شيء كان يسقى الطبيعة دي شيء أسهل كيسي كتوسه يسوي معاني ذي ذنا معاني ذا نوي كتوسه فعلاء وحنوجد بينا فعلاء وحير مؤلفك ما كان على وزن فعلاء بكسر العين عين الله صدقه ويجيء مضارعه مضارع سنة وحكوما على وزن يفعل بكوما بالفتحة بالفتح عين الله كرده قياسا حال يهي مت قياس ويسمى وحان الأمة عبا باب فرحة يفرح فريحة وفعلة يفرح ويفعل مركب باب كان باب فريحة يفرح بالله كما سيدا يجيء ومن يمضارعه مضارع على وزن يفعل بالفتح قياسا حال يهي والكسر نوكي ما دا شاذا حال يهي شاذ شاذ يقياس حال هذا شيئا قياس كي شيء مركو قياس قياس حال هذا وحي لا قاعدة قياس وآه أما أفعاش سيدي أبدايهين شادنا وحال إلى هذا قياس كي يحير كي أويا اللي سرطان إيادا وحي قرم مري أيا وحال إلى هذا شاد مركا كاسي وحال إلى هذا وشاد كانوا قياس إن بدن باتكو مغلدون تا صرفي شاد كا إساقا أهي مرنا فتحكو يمد ساقا أو قياس كي وافقسن مرنا كسركو يمت سقا أو شاد أو قياس كي قرم مري وحال إلى هذا باب حاسب يحسب وبالكسر نوكو يمدى فقط كسرك لقيت شذوذا شاد نمو أو حكو من يفعل بالكسر بس الآخرية ويسمى وحال له مقعبا باب ورث يرث ورث ودحلي يرث ودحلي دونا أما ودحلي فعلا مركي نتشوقنا مركي وعلى بضع باب باب فرحة صدح باب يلانيسا باب فرحة يفرح أو إن فعلا يفعل بفتح العين لغوك يعني مضارع يدوانا قياس باب فرحة يفرح بالليل هذا وقياس شاد كينة وعلى بقي بوض شاد مع القياسة هي شاد خالصة شاد مع القياسة وحلقة وضع حسبة هي باب كذا وهي أو قياس كي أو يفعل أهنا ويكو إيمان شاد كي شاد نوي نقول يفعل نوي كو إيمان أي حسبة وفعل سما يحسب نوي كو إيمان يحسب نوي كو إيمان باب كصدحات وحاوي باب ورث يرث
isagu waa shaad khaalis ah oo yafcilu umbuu ku iman amhilada fiiri marka alamhilatu fi baabi fariixa yafraxu jadwalbu kuu sameeyey muallifku maadigii mujaradka ahaa oo facilo ahaana waa qaybtan bidix mudaaricii oo yafcalu ku yimidna oo fatxadii ahna wakaa dhanka kale ku yaalla fariixa yafraxu فهم يفهم ركب يركب ضحك يضحك لحق يلحق علم يعلم خاف يخاف ظمئ يظمأ وهي خاف يخاف مرك لغريبه انت كلام wasanka iyo mawzuunku way is leeyihiin wax cilla sarfiya ah oo ku dhacdayna ma ay jirto laakiin waad iska garanaysaa khaafa inaysan facilo hadda la wasan ahayn yakhaafuna inaysan yafcalu la wasan ahayn waad iska garanaysaa tiibuu ku mulaaxaday wuxuu ku yiri khaafa asluhu khawifa wahi cala wasni facila wahuwa kadalik فنقلت العلة حرف عليه أو وضعها على الرأي ألفا يعني بدلين ألفا بلو بدلي لتحركها وانفتاح ما قبلها أن حركة أي حركة ودي إيو كورنيجا حركة أي حركة ودي إي حركة كهرية أو كورنيجمي وعلدي أي نقصة برني قال أما طالع أنه كسو برني وي واي هاي هرين أنه كسو برني وكسو عنين يخاف أصله ويخوف على وزن يفعل اللي هو فعله نقلت ولا رأي فتحة العلة حرف علها كرنيجيسي وودا كرنيجيسا نابا لرأي إلى ما قبلها باللوري يا لوري وخاذة ثم قلبت الواو ألفا وودي وحلو بدل مرك ألف بحاسا لو يلي لانفتاح ما قبلها أيضا وحيدا كهرية أيا كهر لما داس ملاحظنا إن شاء الله سيقوني أيضا في رنيسة طيب أن الأمثلة تسالوين كفير سباب حسب يحسب الأمثلة في باب حسب يحسب الأمثلة في باب حسب يحسب 14 فعلا وأفر يتوان فعل كركات كوضا قواليسا إن شاء الله يجيء إمن مضارعها مضارع يذن على وزن يفعل بوكو إمن مضارع يذن على وزن يفعل بوكو إمن بالفتح عين تلا فتحية لكردقه موافقا للقياس إساقو القياس كوافق سن وعلى وزن يفعل بوكو إمن بالكسر عين تلا هصدق مخالفا للقياس إساقو قياس كخلافية جدول بوكو سميه يوحوكو يري الماضي المجرد وفعل هي المضارع ويفعل وكو سمي حسب يحسب وقياسك ويحسب نواشاتك نعم ينعم وقياسك وينعم نواشاتك بئس يبأس وقياسك ويفعل ويبئس نواشاتك يئس ييأس وييئس وشاتك قياسك وغير يوغر ويغر يوغر ويفعل وقياسك ويغر يدنا وشاتك هل كان يدنا ملاحظة كلا كترت واسمش ومالف كنور شيء دونه يغر يفعل وزنك يموزونك إسلامك أصلكم محوها يوغر بوها يوغر على وزن يفعل مركة وودي واللقوي حذفت الواو وودي واللقوي لوقوعها
بين ياء مفتوحة وكسرة لازمة فتحة لازمة إيو فتحة بين ياء مفتوحة ياء كردجان إيو كسرة لازمة لحظة ما دام يدعين أي وودي لجويي وذا دون واحد يجرين وقعت بين عدوتيها لبع عدو أو أي لا ذهي أو كلاه آه ياء كردجان هي كسرة لازمة كسرة لازمة ده حاجة كسرة أصلة آه. وأن كسرة عارضة هاي كسرة عارضة واجرتها أي دحد عضي كدب نسيدا سالو قويي وودي طيب وودي هدي لقويي هدي حروف المضارع صد حدي كلا حروف المضارع هذا ألفتي إيو يأدي ألفتي يتأدي إيو نونتي يدنا من لقوين ها واللقوين وحال إيرا هذا مركا يقنا وحال لوقين من بابي من باب وحال إيرا هذا waxaa lagu xumbaaraya marka iyadii baa iyagana laga la xugum dhigaya oo baabkaas waxaa loo yaqaan baab xamlul kathiri ala al qalil asalku waxa weeye in shayga yar shayga yar shayga badan lagu xumbaaro laakin hadda saddexdi kale ayaa xugumki ay waxyaabo aysan iyaga ku sugnayn ba oo iyadu laga helay ayay iyagana la wadaageen مركب من وحال إلى باب وحمل الكثير على القليل أي لا إلى هذا أو حروف المضارعة كرنا يأدى أي إلى حكم نقنيا فعل كستا أو فأذو أي وو أي تهيا محرف علة ويهينا حكم كاوية لنا يا وبالتالي سيدة صوصع تباب كان باب وريثة يرث أردن كل قوض ومعتل الواو بالوا ومعتل الفاء بالواو marka xarafka hore waa la goynaya yarisu yaqu ayu noqon doona oo tagi doona biidnilla wagira yawgaru wa yagiru wahira yawharu wa yahiru wala mid isna wahila yaw lahu wa yalihu wahila yaw halu wa yahilu baisa yaybasu wa yaybisu waliga yaw lagu wa yaligu wahima وحمت إن ليلة ذا في عن محايا لي واتشما شلا أما قبضوا مركي وحشمته ويكوى الله عضو أي الله استعمال مركي ما دام أوسا قفل بأوسا واللعين وحمت ويسيد أصل قالك هذا وحما ماشي قرا تأكو قرت إن شاء الله وحمت الحبلة قبضي أورك لهيبا وحشمتي أما وحكوى الله عضي توحم وتحم توحم وتحم له توحم وتحم حال ويهوس بقنتا وخلط مطبعية توحم ويفعل وتحمنا ويفعل وقال إعلال كي صرفك وبغى يوبغ ويبغ أسف يأسف ويأسف صدئ يصدأ ويصدئ إن الأمثلة في باب ورث يرث وقيبت اللبات وهي أمثلة النوى 20 فعلا واللبات فعل يجيء مضارعها مضارع ضحوك إمن على وزن يفعل بالكسرة مخالفا للقياس يبقى قياس كخلاف سن ونكون ورث يرث وبغى يبغ ولي يلي ورم يرم ورع يرع وري يري ومغ يمغ وبق وثق يثق وهم يهم وطئ يطئ وعم يعم آن يئين ورك يرك وجد يجد وعق يعق وكم يكم وقها يقه طاح يطيح تاه يتيه وسع يسع معاني ذا أفعاشة ما دون يهد إنا نفسه مالقة وأي وقت قنو ديران تتكب باللو وصرف يقوان إنا يكو أتقعتها لغيابا مركا معاني ذا إيضا قواميست إيو أيا لغبرتا قواميست أيا لغبرتا كتاب كتب تصرف وذا دا أخريي وهذا دب أقول الله وطان هذا ما معنيينا
واتشيران مركا هادا مدوني إنان مدول با إيو معنهيسا إي أفعال كلا أولا معنى أو هادي أي معنى يشان إيغانا ميل كلا كو إيمانيو مدوني يو سيدان كسو بلاني إن التطويل كنو عاسو كلا إي حشو كنو عاسو كلا إنان سمينو سيدا مؤلف كشيغي مركا أفعاش معاني دودة كل واحد كفيرين كتان قاموس ديكشنري قداد فيريسان او اد معناها فعل كاد فيريسان وكو سو بخايا marka uu fa'ilay yahay iyo marka uu sanahayn iyo mudari'i su wuxuu ku yimaado marka dalal baa loo baahanyahay mulaahada fi ragara kullu fi'lin mudari'in fi'l kasto mudari' ala wazni yafilu ku yimaado bil kasrati wa maadihi mu'tallun bil mu'tallu al fa'i bil wawi u yahay maadigiisuna uu yahay mid fa'da ka jirin ama xaraf ku hore وحرف عليها تحذف الواو ودي واللجوين لوقوعها بين ياء مفتوحة وكسرة لازمة ما دام يدعي ياء كردجان هي كسرة لازمة لحظة يدعي ودي واللجوين ياء تسال ورث يو رثو وقياسك يو ورث يو رثو هاي وحماشة هذا كقرن واخد مطبع ايادنا وحور ربينو كويرا هذا يو ريثو او رادو هاس ديو ايو ربي مارك لكن يو رثو او قياس كي اهماشا كو قران كمانا تمادو يو رثو كمانا تمادو ايو يو ريثو انو كدوه ربي مارك ايا انتا هيا ادي لقوينين ماركي لقوين اي يريثو بينو قنيسا بعد حد في الواوي هو دا ماركي لقوينو ماركي هو دا لقوينو ما كان على وزن فعلا فعلا ايضو اي هذا البضان تها درسي قدنبه أيان ربنا إن هذا والله أعلم وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.